وياي سلمة ومو حجي خياي بتشي البتشي كشاخ فيك من والعال باسمك ينحصد تشايت وضلعي الصدق لو دار وقت وياي خياي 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 زلمة ومو حكي خياي ينبتشي البتشي كشاف بيك من الرهب والعار باسمك ينحصد تشايت وضلع الصدق لو دار وقت وياي خياي زلمة ومو حكي خياي ينبتشي البتشي كشاف بيك من الرهب والعار باسمك ينحصد تشايت وضلع الصدق لو دار وقت وياي هذا عيوني وضوع عيوني هذا الما ترك ربعه هذا الزلمة واخو خيته لو هد ما حد يرجعه هذا عيوني وضوع عيوني هذا الما ترك ربعه هذا الزلمة واخو خيته لو هد ما حد يرجعه خياي زلمة ومو حكي خياي ينبتشي البتشي كشاف بيك من ردي والعال باسمك ينحصد لو دار وقت وياي. خياي في طبع النهر خياي صاف وما غدر يا حوت بدول يملكك الماس تلمع غيرتك الروح ترخص للاخو صدق واحس شوي خياي في طبع النهر خياي صاف وما غدر يا حوت بدول يملكك الماس تلمع غيرتك الروح ترخص للاخو صدق واحس شوي هذا حزامي وقدامي ما حد ما عرف طبعه هذا الغالي هذا العالي انا حبيبه وضلعه هذا حزامي وقدامي ما حد ما عرف طبعه هذا الغالي هذا العالي انا حبيبه وضلعه خياي زلمة ومو حكي خياي ينبتشي البتشي كشاف بيك من الدهب والعال باسمك ينحصد لو دار وقتي وقت وياي. صاحب ما يزل خياي غازلهم غزل خياي يا حزام الظهر لولاك ما يوصل خبر شيال حملي لا ودع تسوى المشى والجاي خياي صاحب ما يزل خياي غازلهم غزل خياي يا حزام الظهر لولاك ما يوصل خبر شيال حملي لا ودع تسوى المشى والجاي هذا النشمي هذا ابن امي هذا الما يرد واحد لك دمي ولك روحي والله بقوتي شاهد هذا النجمي هذا ابن امي هذا الما يرد واحد لك دمي ولك روحي والله بقوتي شاهد خياي زلمة ومو حكي خياي ينبتشي البتشي كشاف بيك من الردهك والعال.